هذا اللي صار خليو أو سجاجن كنتات هاللي على الدعسي مقابا كنتنا على القابا مالت أستساذ بيمنور ماتنا أنا أمارة لا قبام كالكوين أمارة حقم يوم ناية بحري ناية كبابي ناية تحساسة مساعتهم لي من مسسال ما عاد شقرات قطمكا لأمنة تومو يتقبري رحقكا سلتو مرعي تخلي تخل مصباح للتتحسس للغون أنا يتصلومي ولا هم تيلومي ترديكا حاجة للغون محاورة سنة أن يخيط رح لي غون زي بلي مثل أخص نايخا محاورة سبلي معباي عندما رسو لكن لمن بقوانقوا بباهل بكابابي موتوم سرقا درقوم كرستنا درقوم بقربيا ميهد سلمي يفلقوا ليلا نقر نروت عدلم لمثالي عندما تقراوي تكاقبا سرق سينور ميهد ورقات هسبوت انقدي يا دمو بيت سبا يفلقوا انت سلا فكر كادلم وانت سلا ودد كادلم بيت سبوش كسرق كموت كمنا من نمي يازوت خال عينا قرزا سبزيها أب تقراوي كم كل يا خلين فلتي عد على ديزي قد معزة تقراوي سواياني رواخون خيل بديل واخون خيل تالي مواخون خيل تاي حمام هم للوين فتين هنا إلى أنكم طرح تافحزكم تناقل لهم دحين من يجوسن تراي نقرنا حجي تزوسن دي تقول عليها توسن سادية توسن الله بقى أبزي جايزة توسن إنكم صغلي وإنكم سخاتهم كيكم أن إحنا عين حناسي تقراوي سلن خنا سبكرت نقول عينك وياكم تلهم السبوس سنة ما وسنا سلام وسناكو صنع زنا نو خما يخوني أخذ نقرأتي صنحي برنسيس حفتي حدك زي معري حدك زي برنسيس حدك زي أنا ناب ماكينة كاتيوم ومي تقور لكم يتشجري ولي تايمو سيلكي أرتو حفتي مجمرة تي مول عند يوني ماني أنا تخطاتي لي سمعي تادي أدوس لأن خونت أدو وكل أدو يخونك نقرأكي بقولك نقرأكي تايلا نحن ون جنجين إنه بروسس غير خصدني إلو أوكي كأوقع كاب عدي كاب تقرأ كويس أتقول لك حفت دوفيرو يوتيو حفت تنسيلا ترديكي ناديون أليكس زترافا نجر ولا حدا نجر إلا نحفتو مالتيو أبيتو سوي حليفتها أدي مالتيو أوكي دحرو نخونت صنحي معري نخونت ليندا تبهال أب دبي إنك تنبر نعاء ريكارد سديد الله أليكس من متامج ونجار يلشم أبخل تناسي أي ملختكي إلو تريكارد نتاليندا مستدد لا ليندا تاجرة نادي أن دنيس شيري لا تلا أدي دنيس تايلا إذا سي نعاي سديد الله لاتا نعاي من ما تامج إيه نقولون لوسي أليكس سي نعاي لاتا نعاي لاتا من اسمه يوني مانيا مالتو دحرا يوني مانيا ريكارد مساسمعو وإذا ريكارد نادا أيخوني نصدد فوه ليندا تبهال أو دبي إنك تنبر أبخل تناسي منم تامس إيا لوت إيا بالخيني بلا للخو نعا أيو مسؤولة أدو تاجي أد نتقول عتاجرة لا تلا وريدا مالتيو تاني تبهلام تأتي خالتي أديو كنقرأ كدو so of course حمدين والخيو أب حدر ولدنا نكوس لنا قالتات خلي لهم تقول عقعة أب أمريكا تولي دعابها فريدم نيوا ناس أنت نيوا مسدس نولتو حدر نكتنبر خعة ما بتعيو أدي أجن مالتيو نادي أترحي تري نادي سلك ترين هيك ترديكي ناي دسي فيلينغ سي كترد على هيك نادي سي دريت نادي سي سمعي مس أليكس تقول إلسا أنا عندك رقركي تايت بالله مثلكي هذا سي لالكسي حفتو دفي وصي لا همزي لا تبلغي مس همزي تبلو عدا عند عدي يوني مانيا دي يوني قاعد على نالكس راح يكون ينصرف له حق زربا انا يكاتلهم يترديكي مولا يقول قلام دو ترف قزع دو قول بزح نقرات تمكحتات تصرفتات يصرفوا له مالتي حزب خمزبي يلكم له مالتي ازي ايه صحفتي لا ديو لا تصريفا يا فوتو غيرا من ينصرفوا له يلادو نانو حزب أنا كود أمتنا جرايخن بتبلا بتسي لقراياسي لا أياسي لا تصرفون اللي نوروا سبات مساعتهم عليك زمدنا عند حر اللي من خوينا ناسهم يصرفوني ولا حد سحتت يا ولامي
ምንም ስዕተት የብላ ዛ ሰብ እዚኣ ወላ ቁልቁል ኣፍቱ ድፈየ ይልብለክ ኣለኹ እዚ ላተባሃለ ናያ ጓላ ዝኾነት ኣብ ሂወተይ ከእትያ እየ ኢሉ ዝከራኸርሎ ትግራዋይ ደንቆራ እየ ክብሎ ኣነ እዚኣ ፋክት እያ 5,000 ሂቦ 5 ቅርሺ ሂቦ ኣነ ተኽኢለ ካብዚ ከምዚ ዓይነት ኣመለካክታ ዘለዎ ማሕበረሰብ ክርሕቆ እየ ንኽእል ሓወይ ኣነ ተረዲእኩም ሃም ትግራዋይ እንድሕር ተኣምኑሉ ኮይኑኩም እዚ ላወለቶስ ናገጉ ሓታ ሃም ትገብሮት ኣይትፈልጡ ንስኹም ሪስክ ትወስድሉ ተማርዓይ ወይ ታይ ተብልዎ ኣለኹም ብዝልዓት ንሰኸረት ሰበይቲ ዝሃለየት ጓላ ወሲዱስ ሃሪሳ ተሓድር እያ ኢልኩም ምእሰብኩም ድንቁርና ጥራሕ እዩ እዚና ትግራዋይ ማዕረ ሃም ጀጅክያ ንገብራ ጅጅክያ ንሳምሪ ክነግረኪ ናይ ጅጅክያ ምስጥር ሓደ ግዜ ንዕ ክነግረኪ ጅጅክያ ዝገበረቶ ሚስጥር ብውሽጠይ ዝኾነ ግዜ ጠፊኣ ነይራ ክነግረክን ጅጅክያ ዝገበረቶ ሚስጥር ኣብ ልዕሊ ትግራዋይ እስኻትነ ለይትፈልጣት ኮይንኩም ትጠይቃኒ ንላዕያ ኣነ ብናብሄር ችግር ዘለዎ መውስወ የኾነ ይብለኩም ኣለኹ ኣነ ኣጋላሚጡ ዝርአኒ ክዋሰብ ይደሊ ዋላ ትግራዋይ ይኹን የብለኩም ኣለኹ እንዴ ከመይኹም ተሓስቡ ንስኻቶም እዛ ሰበይቲ እዚኣሲ ብሕማቕ እያ ትሪኦ ከምዚ እያ ልትውለደት ኣለኹም بعينهم ترى لهم بس لهم نفسهم لهم لا قالوا نخوان نقر هملي تقولوا تهم مرة قاصم يكون ويلي بهلخكو حدا يقبري بهلخكو فقري متي السخوم لعلك صندوق تعملوا تدلي وخوينهم هم حمهم كان ذا سوي زي قللكم تبخروا كان ذا سوي زي تطمقوا لول تمثل تقراويتي تخورة تخيل ود خورات مخانو عليتو عاصمل تفلك يهم تمصلوا تقولوا تتأتاتي وتقولوا ديزغن كمجمرا جمير زغلا مسناكن دحرمتي خوينو ادون تتصلع خوينا ناغان مرز غير تقاتلتو تايتم تصوم كبروفايل حالفكم تاكم تدغفو زي لخونا نغير غورتو بيوان غير لخونا نغير دفوتو غالاكو ولي ما عاد مسؤال تخفت لا ذا سوي زي كبيزي اجمرا ندحرزيلا سلازي صلاحي لا تصدقس كريستوس يكون يكو عليكس نسألكم فتايو تصفعت لكم حد قصهم زي كريستوس راح يقبر سامي عليكس لا بلي خور وما حبرسي بيخوني موسوعة لا يفلو عنو كعاتي أولي يلو العنا لا بلي خور العنا إرتراني فوتي ما يخورم أو لي صرفنا إرتراني خدي عنا عدو لخورني إرتراني الخد موسوعة تخون خلا لا أي لخورني إرتران تخوينا وينبي بسم إرتران تقريني حدا يوقع يمينا اللي صرفوني اللي زنطلني موسوعة يقبر عنها نقولكم يخوني الإرتران تقاروا لو على كاس كان على أسي لخورني لحصرني تقارني ويلا فلا لا خد غصي مثل يخورني حرات سويدس يخوني يزقر شيء لبانا مرعيهم هم تبان قبر لهم يوني مانيا سلنا تقراوي قومات أي بالقليل أب كل فقرات كل تفقرهم كمان تقرأ يعني أنت فقرة تفضل فقرات يكوني نعك نقرأ أنت فقرة تفضل لبالو نعك نقرأ لا أبنت ديزنا عليكس ولا على دليا ناي بيت سلا دليا دخلنا تهلوا من جنزل حسرت فقر هلوا من حقزهم نخلينا أواتينا لب ولدنا أي فقر قلايم بأراخ الدخيل أنت عندك دخيل لا إذا قلنا هكذا أنت حتى حتى كي معري حنت حتى دليل قرايا هذا قرايا سي إرتراويان اللي تعرفوني لا يعرفوني فلي مستهم لا يعرفوني القرب تبلع أنا لمن تاينا أم حارون تبت تحتلو نقرات كل جنرالايزن قور أم حارو خوينهم لكل يتعرفوني هذا كاب دايزين ما قال ندحر لي وصا كاب دايزين ندحر لي وصا تنغر سوسي اسو الملكوتو بزعبا دايزينا دايز بتشاي دايزي اتاك تغيراتو سمعني اتاك تغيراتو دايزي لو ماننتو لي تخورلو تخوينا لو لي تخورو تخوينا منامن كنبري ولي اوف كورس يس كنبري كده ادي انا على بيرسوناليتي ني ارس حسابيا بنا على ملخفتات خد تحدق ترديخني ادي حمقنا تزاربت انا كدغفا يخلي يقرتا غبر لي انا لولاديتي اوكي حمقنا تناغرخك ولادي كدغفني ايدلي نو مامي تغاغي خي زي حمزه اي بحالي كاوله مسنالوم جنريشن نخيد بيزاخن ازي نحمق نغير نامطخنا غوتك ازي حمزه ولا يلو دي حمزه ولا حمو اي سرحي خزي اي قبولنا اي سجمر ولادنا نعري ازي اسغاو ادي خلم صدق لخدو مرعي خي ادي خلم صدق لك نخنتو مرعي خنا وزللخن كلنا بدنا من اليوم مرئنا نجن أدينا زخبرنا إلى نمرؤ أدينا نخبرنا ندلي ترى ديك إنه أدينا تعمل لحم
اسكو عدي أخوي تعرف هلا أمتى فيديو آخر يخلي اسكو تعرف أي تعرف يكون سي جمال يقولش اللي تعرف يكون يمارونا اوكي ورايا متود تاجم ورا انت كذا نايمن يسمع ورايا ودمو كونك تروح كيدن أنا كنا بنحكي معاري السخي أوروبا أمريكا تخون تخلي أخي أن حنا جن ولدنا الولنا بلاي مسمعنا هذا خوينو لحمنا نقرس لنا الله أنا تقراويتيا أمريكا نكمت قال نكمت تقراويتيا أوريدي دمي تقراويتي إنت خليه دمنا تلتموت أو عبهلي خليه أنا لما تأخذ بهالسنة خونا أنا نام علي ودي تقراويتي كمر عيال دلي لازم قال عبدو مالتي نحرد عليه خمانتي قاو حالي فقد أي سمعيلو ولا محريت لكم سجن مسؤوليو نايا دليت جن سيء له لكل لهم سلنا خنا سيجد تقرأي تمرعي خني هم ولادة لدوليو نايا محمرسم نايا عليك نايا تقريا للنجر نايا بهال لله سبت كبوز مولاد تاديو موسوكم مولادي مفرعي خلي تركم كيولي أنا كم خلي محورسم كفارة كم نوع علي محورسم كفارة يلي نقرأ ودي جنا قات أمين ورستو خير ديو سدت خير ديو ولا فرنجنا كم صلي خليو إذا ما نتكر أنا وش تيسي أي غبولي تفوت حقوق غبولي يا ولدي نحرمت من ما يقري كأون دجنا لا بلك كله أنا سي السخسي لا دولي تخور النسي لا أخو حافق كل حد رسمي اللي كنقرك بتقرأ واي بتل بنينا بهلي بإثيوبيا بمسحتيو ولا محرك للخدي بيتسم كمنم بلاي تكبابرش كالهونا كمجمرة جمرو طلعتها يالله بتدار ليون አይችልም ይባስ ወደ ህይወት መጠፋፋት ካልሆነ በስተቀር ዴዚ የዴዚ እናት እየጠላችሁ ለአሌክስ አይ አይደለም ምን አገባው ዴዚ ስለወደደች ምናምን አመል ባለ ይሰራይ ነገ ጓት ዋጋ ተከፍልቶ ለአሌክስ አብዚ ያለለኹም ሰባት አርስኽን ትፍትሽ አይኽን ማለት እዩ እዚ እንደገና ካብ ጂጂኪያ ክትመሃሩን ይኩም ጂጂኪያ ይሄ ቅማላም ዘም ሐራይ ላበለት ድሕሩ ይህ እንደቆም ስቃይ ማለት አብጽሐቱ መድሳው መጨም داويت مستقبل أديس أبا متأمسي لتجور ونجر يفوت يوم بعلم خال أي نجر إذا محمر أنا سي هم زي إيتوبيان مچم ሁላችን የየራሳችን ባህል የየራሳችን ቋንቋ እስካለን ድረስ የራሳችን ሰው መፈለግ እንደ ኃጢአት የምትቆጥሩት ነጭ እንደዚህ ነው የሚያደርገው እንትና እንደዚህ እኛ ነጮች አይደለንም አባቴ እኛ ኢትዮጵያውያንን ተጋሩነን አማራ ናቸው ኦሮሞ ናቸው በየባህሉ በየጎጡ በየአካባቢው የየራሳችን ባህል አለን ያ ነገር ማውጣት እንፈልጋለን ለምን እንዋሻሻለን አሁን አሜሪካ ስለሆነ አውሮፓ ስለሆነ ምንድነው ዘራቸው ከየት ነው እንዲያረጋቸው ከየት ነው ትግራዋይም ሐራይት ላይ ባህል ነይሮም ለምን ተሕዘው ዝመጥና እንትና ስለ አለክ ተናገር ለኩም ሱቅ ላይ ትውሉ ኦኬ ስለ ለሕማሞኩም ከይተጋሩ ትግራዋይዱ ነኖ ለዓለ ለሕማም ለኾሉ ሰባት እኛው يوم ለዓለ ወረዲኩም ወራያ عيني እዚ ትብልየ ዘለኸዚ ኣብ ትግራይ ክሰርሕ ይኽእል እዩ لا سبزيات صعدايا أبعد صعاديات نبر زلا حجي زي كونا نجر زي كونا يكونني بعين حق خنزارة بتخونا لا سبزيات أبيات نبر أمريكا ودا عسرت شمونت عمل صنع حساب ودا عسرت شمونت عمل عدميهم سأخذ كل عمتها ديزي ولا ثلاثة زي تخون نو نعك نجركا لمن تايزا سبزيات نو تعد مدى ده ولا اسرح هذا يا انا اسرح هذه اسرح عمتايا اودني اسرح هذه تقول انت خايفه لا لا اتاي تصرفوا لكم من عند امك ذات ذا سبزي اسي يدو لك لخصيم با اد اسي حمقها من خونك لا قدم يقول لنا رفايل اذا ليات ناغر لا ديزي أنا كنت ردي أكله بي عدنا نحسب تخوينا تخكر على خي السوق يا مولا تعدنا ولا دام قاعد مسكر لا نادي احنا مو طبعا مسكرة ما عارف عدي
كبكي دحريا خبكي تملس لا ودي تنق قبلي انا ما تناغر يا اخي انا لك لكم سي بصور لسي كاب فقر وصاي شغيركم تحسبوا لكم سيل لكم لك انا اذا سزيا بعد اكيسي قدم ايران يروا قدمنا عليك سي اد احمق صها من نبرتيا ترديكم توصل لهذه بنا عليك سلمت سببسي اد احمق هذا توصل له لمن تاي تكون قدمي حقي اللي دي امريكا نامريكا بوليس تايهم لي تفلت دازا قول عدا مثلا لي مثلا يتفلت دي عيل لكم لفان صورهم بدون قرنهم اوي ابي مرعي يكوني ويهم زكون يكوني لاني كسلمو صنجر بدحريتو تايهم للو فلوتو صوت موزي سلالتبلكم صبر سلالغوركم وتدحنوا نجر يلي لمن تعيا زاسب زي اجيزي حليا بنا عليكس شفان غيره ناد امستر توصلا لمن تعيو زانهم فور بيتونو فور TES Planck constant knee. قالي لتقراوي اي تمرعيت لكم لا بقرص غيره اي حبايتي شفنت ذا سلزيا ناغا نقول خونا نغير تقوين عليكس تحتاتي تعملي خونا تنغركم لا يا سلازي بو حزوا بخليتو اوكي ثانك يو بتخونو كبكي تفكري انا عارفه اللي دحر هيوتا حدا كبكي انت يا تنغر لا تفكري كبكي تغي حدا ازي عدنا يخمو زلو قلعه ود 18 عام مساخله دحريو كمرعو خلو وانا كو خمر عند خوينا ما حد قالكم مسدرايا مسدياكم كدقس وادي اكون تمساش نبر لا حبشه يكونت من لك حبشه تاي حبشه يكونت وابزلنا يكون معنا عندي ام حريت انديا انت تنحندو حنساب اندو نسا ابدقت ولد العبيت يا ابوات عداي امريكات نبر اب امريكا نبرت مو بناء دي نسا دي لا تاس بناء دي انا قدم تخيل الله نو انت يرانو يو سلخمس جيجا يو غن حساب كهبي تزاربي انا جيجا زول وايزي سين بحوي تادينا لك تادي انا حساب ترى هبي انا ادوس للخونه دفنعي متعرقر بحاده من وارسي اي قاري ترديك ادو يا سلازي تراخت له لتقول عاجين عندي اوكي تطفو هم تاخذ لك كايدا سيصل اندحرالي وانا تقراوي يصل اندحرالي انت هنا زيكم زربان زرب نسخص من سبعي كده تراخبي ببزحس ولا مصدقي اسكز نعق حتى كسكه نسخص مرعي خبري ودي سبعي غيركي مسمن يختنبري مصدق تنبرس ولا مس سوايك ولا مس اينور بي مس بيتسم تحواس بين خدك تنبر مس بيتساي تحواس يدي مس افكركم خمسه يمكن قراي فرت اندي قد محدي كم ولا فقرا لو اي تخدي خمستون بيتساي تراخبي دي مس بيتشا اجازا فيكم بين خدك تنبر مس بيتساي تحواس افكنا زي وعلى بلح افكنا زي وعلى بلح عبد الوزي لا ترى عيني قد لا خمير تقول عسنا حدك يودق يا كبير لازم اي لبويني اللي نبرت بلخا ودا لبويني اللي نبرت بلخا جيجي كياكو سبي اذا قالا مجمريا مسفاني ريليشن مسهر لا اجازا يام تكاري موطيو አዲስ አበባ መስخدو ተገወርዎ ነገር እንድሕር ሰሚዕኻ ግን ሮይ አውሮፓ ወይ ኣብ ጀርመን ክትገውሮ ይኻለት እዛ ሰብዚያ ለአዲስ አበባ መስሞጾ ልገወረቶም ጅጅክያ ባዕላይና ፈጣር ጥራሕ ምፈልጥዎ ክነግረካ እሳ ኩና ግድን ኩት ገዞ ኸይዳ ልኾነ ነገር ትገብር ሰብ ጌራ ትሰደሎ هاي قال النجار كويس سمت نقول عليك سيمبا أنا الأغاز قتلك ويا أخونا نجار حمى نجار نقدين أنا بقرأك مثلا يعني سامي صدق خو قروا تخلوا القرشي بدي قال جيرة دي قبر الخا هذا نجار جيرة قحب لك هاي زقمني نقدين قصيت مثلي أرحي أخوم كن حسوا فقرة راح أسير رد أخوم يلو لك الله سيمبا هم تقرأ وين تحاسبوا وينهم لعليك سأسولوا ديزي أفكار ديا دليا ديا للنعت عقا تاخذ الرأس ساكن اللي قاربه
لأنا الغربنا عندنا أليكس يو قرأت تقا كويلنا كوينا نلفلف لنا جيزي أليكس كو سواتين قلت يوم قل كاب على أسوس الغربنا تين خلنا الحنا زيد عن كيخوني الناس قاعدنا نقدنا إنسان كاب على أقوالا أربع لقوالا كتدحني لا أليكس لخوانا نقر لا مقبار عدل نيوايو تخلى يا بصرلا إذا حلقوا يخونا أوروبا أمريكا وقلل عديل بلا كان لهم ولا فتعدنا تشجاري لبهال نجار كواسي كجبر لخيل عينتيو إذا دجنا تمارسوا البهارات لعبنا تدعمنيا هم عريت دي أبراج دي بلا قدس لا أنا هم تجارون دجنا ويسو هم تجارات مستلح معك جبر أي قديمه وين لخونا نجار تفتيناتو ودي تبعت أي سمعتني هو لخونا نجار جبر أيو إذا قلنا متأكد خلنا كنا زم إذا لنا كلير ما لوري مثلا لا أنا عامل يكون يمكن لي أنا خمسة أوكي نترحس كهابية ترحس اللي خدوا ترحس زارب مو الله خسان ترحس زارب أنا بايزوبي أبقى من قلت فقرات أنا حكي بونت أنا قصر ويزورهم حكي بونت أنا دسيلني حكي كمية ترحس حندو ورايا خبير لخي أزقي بعد أنت دحنده سلامت لك الله ورايا دحنده أوكي قصرنا حسب كده أنا كل خن حسب صبغي جن وأنا كل الأخ ميجر صبغ خوف تريتو عندي سبك كم بيتو عندي خاب سامي جي أنا خاخم بيتو أكهب زودنا نزعل عفتيوا زعل عخاء نزودنا فتياته تفاتيهم موزبي خافغري ويكا أبغى الجميرهم يخونوا مو دحرنا نبحق غيرهم مولو انت اخبر زدلي انا هجي مسارح خوينا نحنا اب بوليتيكا اتيو اب صرفي اب قله اب حزبتات اتيو تخابي عبي بعابي خالي شغم حزب زلوس حجي بزي ربح نجر بخلته هصاون تقولعوت اب حزبي يبصحو كتريوم كلها حلف كتب الان كايات خوني حلف كتب كلها صرفتات قله قليل سلسم صرفو جن حزبي تتنكفو مالت هيكون كوني كن زيهم السند حرفتي والسند حرفتياتو ناتي تحسس بأدون قدر أدي آيا قدر فخت له قدر فس لزبلتها قد عند حرفتياتو أي تقدفوني شاينا ري مرعونا لو فتقراي كيلو لمن تاينا حدش نقر نقبر زلنا طبعا زبال عسيد أبتقراي كيلو مسي أحواتنا يوصلونا له تايريلنا إنا حجمس بوليتيكا سلتتحاحا زينا نحنا قل كنت انقالنا وكل نجار حج خنزارب كلنا نا بوليتيكا إيد خير زلوا يسافا فحي زلوا تسليتنا محضر زلنا خفت زلنا يوس ندوس أنا يحيش نصاد حرب حق فتياتو كنا بريوم كل يوم أرحيهم كنا بريوم نسخ حق حدار ديالو مزاول عزيا كنا بريوم بحنصب سحرجن أفتفامي اللي بهذا زلوا كله خلص سعي كاس ندابل كابو كندي نجار كو تغيرس كندي نجار كو أس ندابل يسرح اللغة سلازي كلتي يوم من دحر تفاقيرهم من دحر تفاتيهم ناي حق فقر ندحر كينو وخالي إن بوليتيكا مسارح راح يكون مبر نسون ندحر فكير واخينو ناي جدا وأنا حنطق تقبري تخلني أبدأ كم تخا زودنا خا تسعريف اللوي ندحر كا تخكل تسعريف كينو خا يغرتها حتى تعدى خاب سبيتو خاب والي تولد زلو يغرتها خبل اللو يغريلو حتى لو عندي حد يتسعرف قد يغرتها زبلونا قريبكم كان أنا خمتا صرفس كحجنا تزقر بنقر عيسو معكوني راح تنزيلو ندة تسعرفو تبعيلو شوفان تغيرو اوكي تود أمو نسا زبوس كبكي زبوس ليدي ايوا حجي انت يدنا خنبر مسالحتات نخون علينا مو نديو صريفيو نديو صرفن نديو بصريفو اي صرفن حجي نسو طرح من الصرف نسو طرح من الصرف صريفو اي صرفن كزاربي بعد وزو زحفرو نجار ولا حد يلم فقر دايو غيرون بر سبزي اي سرق اي حسوه اي قتلسه فتياتو حجي نسوم جن كتيكري غا انقابا وشلر ترخيبهم ده اوداتنا
رخيبهم ونكملنا مملسنا كونيرنا قد نجر يخبزي امبر مرعود مسلا دقنا ندد علوان مرعود مسلا ندد احواتنا علوان وزبس لزخونه فكيرو والو نحنا قل السو يخصن زخل نسو نزوسو نخ امريكاوي تكون نيجيرياوي تكون سي فيتيو والو السا اديا امحاريت سلازخونه كالي غداي ابناي صليت انت حتيرا السو يخصن زخل انا سلازبلكو نعبنت قرايا سلازبلت سام سلازبل حدا سلازبل كخون اي خيدن انا سوديسي افكير انت يلنس قدف سودي نعقول عدخت الشكا نعا يخبلو نو نزي عايز دلي تيل نكون حتى كبرني يعني بقى سلازي نخلهم لبونا هبون سون زودنا لبغيرو اندحر ناي حق مرعى كاين يا بهم تراي غبرلهم اندحر كالي كاين كن مسارح بوليتيكا خو تهزب سبو ايكوناني كنت علنا ابزربات دلي يقطع نتي ምናልባት በጌጋ አስተረድኦኩም ሰባት ከይትህሉ يغني له يا ثانك يو بطعم صبغ حتى تبنيرا جنسكنا بزبوس ليدس كنهد اصلي زبوس يا اسمعك الله اسمعكم لدو يا انا تايكل دلي ازي نزنا هزينا نهز جنريشن سي አይሩዶይ አንሕና ኮ ደስ ልበለና ነገር ኮ ክንናገር ከመደቱ ኮይኑ አዴታትና ሰሚዕና ምክንያቱ አንሕና ለዓበና ልቦታና እሶም ለዓዊሉ ለለው ቦታ እንንበይኒ ሓደ ብጣዕሚ ክትርድኦ ኣለለክን ዝተፈላለየ ዓለም እዩ እቲ ናይና ማሕበረሰብ ብጣዕሚ በቃ ኣብ ነቐደ ማሕበረሰብ ኢና ኔና ማርያምን ሓሶቶ ለኹ ብጣዕሚ የልሓፍር ኣነ ምክንያቱ እዚ ዘርኢ ከምዝዶ እዚዶ ብጣዕሚ ለፅልእ ነገር እዩ ክንሓድጎ ለለና ኢልልሓሶ ነገር እዩ ካው ደግሞ እዛ ቆልዓ ሲጀመር ናሓበሻ ሜንታሊቲ ሜብላይ ማይንድ ሴታ ካሊ ማሕበረሰብ እዩ እሳ ኣሜሪካ ተወሊዳ ኣሜሪካዊት እያ ምን ልርዳእ ጉዳይ ይኾነ ካውዳ ሓደ ሰብ ትግራዋይ ኮይኑ ኣሕዋቱ ለዋርድ ኣሕዋቱ ልደፍር ኣሕዋቱ ለሳቂ ማዓት እንዮ ተረዲክን ምሰምሓሩ ተጋሩ ኮይነን ምሰምሓሩ ተመርዕን ደግሞ ከቢረን ተንከባኺቦሞን ካብ ልቢ ኣፍቂሮሞን ልነብራ እኒዋ ንምንታይ ኢና ሰብ ብዘርኢ ጀነራላይዝ ንገብሮ እሱ ኣነ ብጣዕሚ እዩ ልድብረኒ ልውላደይ ጓልታ ተወሊደ ጓለይ ለኣኽለ ክብረኪ ለኣኺ ብደንብ ገይሩ ትሪት ልገብረክ ሰብ ኣንደርስታንድ ልገብረክ ሰብ መረፂ ብዚ መንገዲ ኢለ ዳእየ ውላደይ ክመክር ለለን በይ ብዘርኢ የኾነ ትግራዋይ ኣምፅያ እንድሕር ፀርፋል ወቃዓት ኮይኑ ኸ ኖ ሓሙል ብሃል ነገር ኣይሰርሕ ሲጀመር ኣይሰምዑናይ ምንም ክራሕ ኣፍና ኢና ክነበላሺ لأنا اللي هو ريسبكت يوم قنصو مخناتو سوم أو كالي عالم نابرو كالي نجر كالي بحياة عندنا وكفلا زمان سلنا زرينات دك أنا تتناجمنا من مجمع نعقنا أنا سوم يوم كم تو ديزي لدان عقطة مالتي ديزي أقول لدان عقطة ما نم يخوني لمن تاني عقطة نجي أقدم زخور لا أشحات هزبك ويا لدانا وردة تانيرا تخكل يوخن كيلكن له أدي خام ورد بجزابهر جيجايو بمنم نجار قال حدا جزي أنحنا أدرس للتجاجيت دمو كنقبل لنا مالت أيخونين أديتات لدكنا المخرون نجار نناقور نجار كنقوات أرى لنا سنسرعت كنحزن لنا مستزمن لنا كنزمنا لنا حما نجارنا تناجرنا لخبرنا أدرس للخم كخبرني أيخوني ولادي فأدي أنا خامولا جرا لا أي تفكرني خلا أي كويلا تولى عليك أقول مثلا خد لايس السهول لنومنا ما يفكروا أنا ما يفكرني من أين الناس لا تندزي بلا بتورو من أين الناس بتقول له يا رجال بوي فريند أنا ما يفكرني على ميتصفني يجيني إذا بلا ستورا أنا أني جينا قاس مريم أني إذا بلا كافاس يوت أنا أوف لك ونتوانو ديزي الناتواني أنا كتشات هالكون يعني ما لنا ممكناتهم النات እንደ እናት ማውራት አለባት እናቶቻችን እንደ እናት ስለሚያወሩ ቁጥብ ስለሆኑ ነው ምናከብራቸው እንጂ እናቴ እዚህ ሀገር እንዳሉ እናቶች አሁን እኔ እዚህ ሀገር በጣም የሚያስጠሉ እናቶች ነው ማየው ገባ አልኮሊክ የሆኑ ድራግ የሚያጨሱ በየቀኑ ያልሆነ ነገር የሚያደርጉ ልጆቻቸው ፊት ውሽማ አስገብተው ያልሆነ ነገር የሚያደርጉ እናቶች ይከበሩ አልልም እኔ አይከበሩ ምክንያቱም በድርጊትህ ነው የምትከበረው እንጂ
እናት ስለሆንኩ አባት ስለሆንኩ አይደለም። ለምንድን ነው አባት ስለሆነ ሁሉም ወንድ የማይከበረው? ባለጌ ከሆነ ባለጌ ነው። እናትም ባለጌ ከሆነች ባለጌ ናት ነው የምለው እኔ። ምክንያቱም የሁሉ ህዝብ ፊት ዴዚ እናቴ ውሸታም ናት፣ ባለጌ ናት፣ ሁሉም ሰው ሁሉም ቤተሰብ የእናቴ ብልግና እና ውሸት ያውቃል ብላ ነው ያወራችው። እሷ ናት እናቷ ለልጇ ስትሰድባት ያለውን ቮይስ ሪከርድ እያደረገች ፖስት ያደረገቻት እንጂ አሌክስ እናቷን አልተሳደበም። እኔ በሆን እንደውም ሰድባት ነበር ማርያምን። ምክንያቱም በጣም ወርዳን የመጣችው የምታወራው ንግግሮች ልጄ ንጹህ አማራ ሆና እንድታድግ እንጂ ከዚህ ከዘረኛ ጋር ምናምን ጋር እንድትሆን አይደለም። እሷ የልጇን ባል መምረጥ አትችልም። ሲጀመር መምከር አለባት። ልጇ ምን አይነት ሰው ማግባት አለበት፣ ምን አይነት ሰው ነው ለእሷ የሚገባት ብላ ቤቷ ውስጥ ልጄ አንቺ ትምህርትሽን ጨርሺ፣ ራስሽን ቻይ፣ እንደዚህ አይነት ሰው ነው ለአንቺ የሚገባሽ፣ ህይወትሽ በዚህ መንገድ አስተካኪ፣ ይሄ ትክክል አይደለም ብላ ነው እንጂ ልጇን መምከር ያለባት። አንቺ ይሄንን ማድረጋችም እንደዚህ ማግባታችም እንደዚህ ማድረጋችም ብላ ልጇን ጋይድ የማድረግ መብትም የላትም። እንደ እናትም መቅረት ያለበት ነገር ነው ብዬ ነው ማስበው። ደግሞ እዚህ እያንዳንዱ የሚያወራ በሙሉ እናቱን አክብሮ እናቱ ያመጣችለትን አግብቶ የሚኖር ሰው የለም። ሁላችንም በየራሳችን መንገድ ነው አግብተን የምንኖረው። ለምንድን ነው አሁን እናት መደመጥ አለባት እናት ምናምን የምንለው? አሁን ደርሰን አንዳንዴ ደግሞ እነዚህ ልጆች ናቸው። እግዚአብሔር ከፈቀደ ይጋባሉ፣ ካልፈቀደ ደግሞ ሁላችንም በእነሱ እድሜ እንዳደረግነው ቦይፍሬንድ ይዘን ካልቀጠለም አይቀጥልም፣ ከቀጠለም ይቀጥላል። የእግዚአብሔር ፍቃድ ነው። ቢጋቡ ማንም ሰው ደስ ይለዋል፣ ባይጋቡም ደስ ይለናል። ጉዳያችን አይደለም። ሁለቱም ከተስማሙ ይጋባሉ፣ ካልተስማሙ አይጋቡም። ታሴ ሰሪያ ለሐፍተይ እስከ ዳዊት አለኻዶ ዳዊት ኦኬ ፕሪንሴስ ወይ ሐበሻዊት ሰብ ይቀድመን ስንባሓወክ ምለሲ ኦኬ ሐበሻዊት ፕሪንሴስ ኦኬ ናብ ጓራያ ዘቡስ ሌዲ ገሊጻቶ እንዲያ አብዛኛው ገልጻዋለች። ትክክል ነው። በቃ የእሷ ውሳኔ ነው መሆን ያለበት። ሕዝብ ሲሆን ብዝናይ ዓዱኹም አተዓባብያ ገለመለ ተረተረት አይታውግዑ። በቃ ናይ ሕዚ ትውልዲ ብናይ ባዕሉ ውሳኔ ይልኸድዩ። ብናይ ባዕልና ውሳኔ ኢና ንኸድ እምበር ወለድና ዝነብርዎ ናብራ አይንደግሞይ። ተረዲኸኒ? እና ውሳኔ የእሷ ነው፣ ውሳኔ የነሱ ነው። ቅድም እንዳላችሁት ይህ ሶሻል ሚዲያ የሚያራግቡት ምናምን በትግራይ ህዝብ ጥላቻ ያላቸው ምናምን ሌላ ፖለቲካ እየሰሩ ነው። እነ ዮኒ ጓያ ሌላ ፖለቲካ ዩቲዩባቸው ምናምን ፎሎወር ምናምን እነሱ ሌላ ፖለቲካ እየሰሩበት ነው። ግን በትክክል ከመጣችሁ አሌክስ ደግሞ አልተሳደበም። ሲጀምር እናቷን አልተሳደበም። እያራገቡት ያሉት እነሱ ናቸው። እንደዚህ ያላ ምናምን እሷ አንድ ጫተን ሰካራም ስለሆነች እናቷ መታ ዮኒ ጋ ከሱ ጋር ተነጋግራ ምናምን ያደረገችው ሴራ ነው። ራሱ ተናግሯል። መስመር አናግራ ላይ ቃል ለማሳካራማ የወለዳቻት ልጅ መሰለኝ የፈለጋት ከይቅርታ ጋር ቆይ እሷ ጥሩ ልጅ ናት፣ ጨዋ ልጅ ናት አልኩሽ እኮ ዴዚን አላልኩም። ጨዋ ያሳደጋት ስለሆነች ነው። ደህና ቆይ ደህና ማን ነው? ሴት ነሽ ወንድ? ጨዋ ስላሳደገቻት ሳይሆን አሜሪካ ውስጥ ስላደገች ነው እንደዛ የሆነችው። አሜሪካ እና ኢሮፕ ያደጉ ልጆች በጣም ጨዋ ናቸው፣ ሰው ያከብራሉ። የኔ እናት አሁን ይሄ በአማራነት እኔ አማራን ወክዬ አይደለም እየተናገርኩ ያለሁት። እሷ አማራቱን ጉራጌቱን አይ ዶንት ኬር አባውት የእሷን እንትን ነው አስተሳሰቧ ነው እየነገርኩሽ ያለሁት። አሁን አማራ ስለሆነ አትንጫጭ። እሷ እንደ አማራነት አታስብ። ሲጀምር ልጅቷ ለነጭ ነው የፈለገቻት። ነጭ እንድታገባ ነው የምትፈልገው። አማራ አትፈልግ፣ ትግራዊ አትፈልግ። የጥቅም ሰው ናት እናቷ። እንዳለ ጓደኞቿ ናይጄሪያዊ ነጮች ምናምን ናቸው። ሸሌ ናት። ዝም ብለሽ እዚህ እኔ የአማራን ህዝብ ወክዬ አይደለም እየተናገርኩ ያለሁት። እና በስነ ስርዓት መልስልሻለሁ። በስነ ስርዓት አዋሪ አንቺ እኮ ነሽ ጣልቃ የገባሽው። ይሄም ነገር ይኸውልሽ ከእኔ ቤተሰብ ስላለ ነው። ሁሉም ይኸውልሽ ጣልቃ ሳይሆን ትጨርስ እሷና ታወራለች። ደህና የተጻረፊ ፕሪንሴስ አይተጻረፊ ሀሳብ ከባቢ አይተጻረፊ አይተሳደቢ እና በቃ ተወለ ብልያ
የዛሬ ትውልድ በራሱ ነው መወሰን። የእሷ ውሳኔ ነው የሚሆነው ነው ያልኳችሁ። እኔ በቃ የእሷ እንዲያም በጣም የምትወዱ ዴዚ ናት። እሷ ናት የምትጎዳው። እናቷን ለልጇ ነው ዳሜጅ እያደረገች ያለችው። ሶሻል ሚዲያ ላይ መታ ከነ ዮኒ ሀሽሻሞች ከነ ማይረቡ ሰዎች ምን ያህል ጨምላቃ እንደሆነች እናቷ ነው የሚያሳየው። ብስ ባለግ የማትረባ ናት እናቷ። እንደዚህ ልጇ ናት አይተጻረፍ ጸርፍኒ የበለ ፕሮሰስ ታንክ ዩ ዛቲ እስከ ሰማዓከ አማራ ሰላም ብያለሁ። እንዴት ናችሁ? ሰላም። እኔ የምለው በመጀመሪያ ደረጃ እህቴ 15 ዓመት በትዳር የኖረችው ትግራዋይ ነው። ባሏ 3 ልጅ ወልዳለች። ዩኬ ውስጥ ነው። ዩኬ ነው ያለው። ግን በፖለቲካ ጉዳይ ተለያይተዋል። በጣም ግጭት ላይ ከፋሚሊ ደርሶ ነው የተለያዩት። ይሄ ነገር እንዳይመጣ አንድ ሰው አማራ ነው የምፈልግ ካለ መብቱ ነው። እናትዬ እኮ የሆነ ቤት ተናግራለች። ምን አለች? የማን መብት ነው የሚሆነው? የእናት ነው የሚሆነው? የልጅቷ የማን መብት ነው? ነገርኩ እኮ እኔ እህቴ አልኩ 15 ዓመት በትዳር የወለደችለት ባሏ ጋር በፖለቲካ እሱ ተይና የሚወስነው ማን ነው? እናቷ ነው የምትወስነው? ልጅቷ ነው የምትወስነው? እናት የማለት መብት አላት። እናቷ እኮ ተናግራለች። መሄድ ከፈለገች እኔ አግዛታለሁ ብላለች። ግን የአሌክስ ጥፋት ምንድነው? 21 ዓመት የበደልሻትን ይቅርታ ትጠይቂያለሽ። ብትበድላት ምንም ብታረጋት እሱ ያመጣቻት ልጅ ነው ሊያገባ የሚችለው አይደለም ነው። ይሰማል? እስከ ቀጥል ድገሚ እስከ ምን አልሽ? 21 ዓመት የበደልሻትን ይቅርታ ትጠይቂያታለሽ አላት አሌክስ። ይሄ ማለት ነበረበት። እናቷ እኮ ሲጀመር ዩኔ ቤት ብላለች። እሷ ዴዚ ናት እናቴ እንደዚህ ትበድለኛለች ብላ እንዳለ የእናቷን ሪኮርድ አሳልፋ የሰጠችው እኮ። ይኸውልሽ እናት እንደዛ አይደለም ማንም እኮ አሌክስ ካለም ትሄጃለሽ ነው የምልሽ። ልጇ ናት ነው የምልሽ። ይኸውልሽ በደለቻት ማለት ቆይ ልንገርሽ፣ ከበደለቻት እሱ እውነተኛ ካፈቀራት የበደለቻትን እሷን ይዞ ነው በቃ መካዝ ያለበት። ገብቶሻል? ካሳ መክፈል ካለበት ለሚስቱ በደሏን ሳይሆን ማውራት ያለበት በቃ እናቷ ወልዳታለች። እናቷን አክብሮ በፍቅር አሸንፎ መሄድ ይችላል። ግን እናቷን አዋርዶ ልጇን ወልዳታለች ገባል ነው አይሰምርም። ከሽሙ ግበራንዶ ትወድህ እንደንሳ ታይኹም ኮንከን ወዳ አያመን حركه ደሞ ዳርት ነገር አይኹን ዒጻኹን ትዋውት ለኹን ከተናገርኹን ማአኸን ምን አለች? ዩኔ ቤት እኮ እኔ እኮ ዩኔን አላከብረውም አልወደውም። ዘሬን ሲሳደብ ነው የሚውለው። ግን እውነትን ደግሞ መናገር አለባችሁ። ምን አለች እናቱ? ማን ነው የሚሳደበው? ዘሬ ዩኔ ማኛና አላከብረውም። አማራስ መሆኑንም እጠራጠራለሁ። ግን እናቷ ዩኔ ቤት ገብታ ምን አለች? እሷ ፈልጋ ከሄደች እኔ እንትን እላታለሁ። እኔ ግን ትግራዋይ እንድትገባ ፍቃደኛ አይደለም ነው እንጂ እኔ በቃ እኔ ጋር ትሙት አላለችም። እስከሞት ድረስ ግን ይሄን ፍቃደኛ ነው። በነጂጂኪያ ተማሩ ወልደው ተዋልደው ዛሬ እናትና ልጅ ተለያይተዋል። ዋጋ የሚከፍለው እናት ናት። ዋጋ የሚከፍለው ልጅ ነው። አሌክስ ነገ ወልዶ ለአሌክስ ማስቡለት ነገ ወልዶ ቢለያይ ልጆቹ ሁለት አጥ ነው የሚሆኑት። የዛሬን ሆይ አይደለም። ገባ ወንድሜ? እኔ የህዝብ ጥላቻ የለብኝም። ግን እኔ የምፈልገው ልጄ እኔ ያለ ልጆች ትመክራቸውም ቋንቋቸውም ባህላቸውም ማንነታቸውን ከቻሉ ካልቻሉ ግዴታ ከሆነ እኔ ፍቃደኛ ሳልቅ መብቱ ነው። ግን እኔን አክብሮ ነው መሆን ያለበት። እኔን አርክሶ እኔን ተሳድቦ እኔን አግልሎ ልጄን ይወዳታል ማለት ዘበት ነው። አዛልቅም 3-4 ልጅ ይወለዳል። ልጅ እናት አባት አልቦ ይሆናል። ይሄ ከባድ ነው። መስዋዕት ያስከፍላል። አሁን አንቺ ምን አለ መሰለሽ፣ አንዴ እሱ አልተሳደበም ተሳድቧል። አልተሳደበም። እሱ አልተሳደበም። ተሳድቦ አይደለም የተሳደበው። ሪኮርድ ካለሽ ያሰማል። እሱ አንድ ጊዜ ጓራ ያኔ ሓደ አምሐርኛ አነ ያከብደን እንዴ ሓደ ጊዜ ነገረኪ ሓደ አሌክስ አይተጻረፈን አንሳብ ጓራያ ሓደ ጊዜ አሌክስ ዝበሃል ወዲ አይተጻረፈን صرف زبالة متمحرني خرجك هاي تلكلا نسوسي 21 عامت زبدل كياسي كتبلي اخ من تاع بدل كيا يلوس تزاريوس اي ملكتانيو ياتمزلا صرفو خاليكم تقال يكونن 21 عامت سي بدل كيا اخ نديزي يلوس تزاري بوا عند حرفتي واسي حزوا زي كيد صقيلو ياتنكازل ورايا شي ለምንድነው እሷ እንደፈለገች ተናግራ እንደናገር አድርጋ አንድ ቃል የተናገራት ደግሞ ይቅርታ ጠይቀዋል ልጁ
ሳይኮ መናገሩ ሰምተናል። አምሓርኛ ከይተበላሽ ለዝባን ሕጊ አሁን ሰትየዋ የፈለገች ተናግራ እሱ ተናዶ ተናግሮ ይሆናል። አሁን ሰምተነዋል፣ አንዋሽም፣ ሰምተነዋል። ተቆራርጦ ይሆን ትክክል ይሆን ወጥተዋል፣ የርከርድ ማለት ነው። እሷ ሰትየዋ የፈለገች ተናግራ ዘሩ ራሱ ቤተሰቡ እኔም ሶሪ ላብሕማዕከ ይኽእል ልባዕለይም ለራስየም ይጀነጅነኛል ብላ ተናግራ ለእሱ አናገረች፣ ተሳደበ እና ምን ይጠበስ? ይቅርታ ጠይቀዋል። ለምንድነው እችን ቃል ይዛችሁ? ቆይ ጽንፍ አይደለም እኮ ነገ እኮ ይዋለዳሉ። ጽንፍ ማሽ ይሰምዕና ኪና ጽንሒዶ ጓል ዓበይቲ ሓደ ግዜ ኣወድን ኣብ ሓሪ ሰላም ጂጂ ደመያታቱን ደሓንዶ ከመይ ጂጂ መኪና ዝውራ ኣለኹም ሓንቲ ደቂቃ ትቡኒ ወይስ اوكي تحلفي يا حبشاويت تحلفي يا ويت ودا يا حبشاويت تزارب نيرام وين لسه توديها اوكي حبشاويت وديها ما جيجي تزارب تحلفي وديها تاتبريات دلخي انا خدو ኣለኹ ኣነ ኣምሓርኛ ይውደን እዩ እንዳሓማኽና በትግርኛ ወድዮ ደሞ በትግርኛ ኣምሓርኛ በትግርኛ ወድዮ እዛ ቆልዓ ምንታን ክርዳይለ በቃ ኣምሓርኛ ተወድን ሶሪ ልሕማቕ ግዜ ለቕመጥ ክወን ነይረን ዝኾነ ኮይኑ ኣነ እንታይ የክል ደልያ ሓደ ኣዳኣ ብለጥፎእቶ ናይ ኣዳኣ ስድነት ልጓላ ክተርፍ የብሉ ኣዳኣ ስዲ ስለዝኾነት ኣዳኣ ስነ ስርዓት ስለለይብላ ጓላ ክትቕፃዕ የብላን ኣዳኣ ስለለይፎትየቶሲ ክምርዐ የብሉ ልደዚ ሳተፎትያ ተኸ ደዝሉ መስዋዕት ክኸፍል የተይለኸ ንኣብነት ምስ ይቅርታ ናይ ጅጅክያ ታሪክ ተላዒሉ እንታይ ኮይኖም ብሓደ ሓደ ይሰርሕለው ዋላ 10 ግዜ ተበድሎም እሳቶም ተተፋቂሮም ማንም ሰብ ኣብ ማእኸሎም ተኣትዮም ምንም ለምፅኦ ነገር የብሉ ወለድና የስ ወለድና ክነኽብርነና ነገር ግን እዚኣ ክብሪ የኾነት ይደለ ካብ ትግራዋይ መንጥላ ብፃዕዳ ትባቲ ኮይና ካብ ትግራዋይ መንጥላ ንናይጀርያ ትባቲ ኮይና ንኦሮሞ ትባቲ ኮይና እንታይ ኣፈላላይ ላ ሓልያ የኾነት ዋዕላ ዝጥቕሚ ሓልያ እዛ ሰበይቲ እዚኣ ናይ ወላዲት ስምዕት ተሰምዕዋ ይኾነ የስ ንሕና ሓደ ሰብ ምስ ፀግሙካ ድዩ ገለ ድዩ ናብ ወለድካ ኢኻ ትኸድ ወላድካ ንሃበካ እውን ለኣኻ ክሕንቅቐካ ወይ ድማ ለኣኻ ኩሉ ግዜ ጥዑይ ክኾን ይኾነ ክብድለካ ይኽእል እዩ ባዕሎም ህቦምካ በድልካ ደርቢካ ንሃልየሲ ተመሊሶም ልድውሪኻ ቤተሰብ እውን ክህሉ ይኽእል እዮም ከምዚ ዓይነት ስዲ ሰበይቲ እዚኣ ማለት እዩ እዛ ሰበይቲ እዚኣ ከዚ ናጋ ንግሆ ባዕላ ለሃበታ ፃዕዳ ይኹን ናይጀርያ ይኹን ምስ ደብረያ እውን ከምዚ ተዋርዳ ኣብ ሚድያ ልጓላ ክሒዳታ ለ ኣብ ሚድያ መፅያ ክትክሕዳ ትኽእል እያ ኦኬ ስለዚ እሳ ስድብ ዝኾነት እሳ ብል ተናገርቶ ያ ኣዳኣ ከምዚ ስለልበለት ስግኣ ስለዝኾነ ኣለክሲ እንታይ ልበሃል ክሓድጋ ንህቦ ካልኣይ ነገር ናይ ርሑቕ ዓዲ ስለዝኾነት ናይ ባዕላ ናይ ቀረባ ትደሊ እያ ይበሃል ኣሎ ኣበይና ነብርና እየ ዝዓድና ኩላ ሰብሲ ኣብ ርሑቕ እያ ትነብር ኣለና ኣተሓሳስባ እዩ እምበይ ኣብ ቀረባ ስለነበርካ ኣብ ርሑቕ ስለነበርካ ናይ ርሑቕ መውስቦ ስለዝኾነ ይኮነ እንደገና ደዚ ድማ ናይ ሓበሻ ኣተሓሳስባ ዘይኮነስ ናይ ፃዕዳ ኣተሓሳስባ ኢለለዋ ኣሜሪካ ኢለና ዘግነታ እውን ኢትዮጵያዊት ድያ ኣሜሪካ ኣይንፈልጥን ስለዚ ሓደ እዚ ጣልቃ ምእታይና ዳኹን ብጣዕሚ ዝገርም ጣልቃ ኣቲና እዚ ከይትገብር ይትረፍካ እዚ ከይትምርዐ ሓደ ጣልቃ ምእታይና እዩ እዚኦም ጋና ህፃውንቲ ቆልዑ እዮም ዋላ ብፍቅሪ ዓይኒ ቆፅሎም ድሓረ ክርእዩ ይኽእሉ ስለዚ እዚ ነገር ላብ ዘርኢ ክይዱ እሳቶም ድልዮቶም ኣነ እቲ ሓንቲ ቅር ዝበለት ንሲ እዛ ሰበይቲ መርዛም ምዃና ከም ልባዕሉ ዘይኮነስ ልዘርኢ ልዕላ ከም ዘርኢ እያ ትፀርፍ ለላ እዛ ሰበይቲ እዚኣ ወለክ ስለዚ እዚ ነገር እዚ ንእሽተይ እቕልል ኣብልና ሓደ ወይ ካብኡ ንውፃእ ወይ ድማ ብናዳኣ ስሕተት ለኣለክስ ፀቕጥና ሓደጋ ገለገለና ናይ ንኽድ እዚኣ ክብል ድል የቐንልና ከምዘለ ከምዘለይት ወል እያ ማምሓራት ንክለ እስኪ ጂጂ እስከ ተዛረብ ግድፊ ሓንተ መንገዲ እያ ዘላ አንዴ ጂጂ ተውራና መንገድ ላይ ስለሆነች መኪና ስለ የሸፈረች ዝባል የነዳች ነው መኪና ቀጽለ ጂጂ አለ ቀደም ጂጂ አለሁ ያ ጎሄድ ማለት ሰላም ሁላችሁም ሰላም አያማ ማራ
እንዴት አደራችሁ? እኔ ምን ለማለት ፈልጋለሁ መሰላችሁ? አንደኛ ነገር ይሄ ሴትዮዋ እንደዚህ ያለች የሚባል ብላ ሊሆን ይችላል። ምክንያቱም ዘመን ያመጣው ነው፣ ጊዜ የወለደው ነው። ጊዜ የወለደው ብዙ ነገር ተባብሏል። ሰው ልጁ ህዝቡ ማለት ነው እርስ በራሱ። ስለዚህ በዚህ ለምን አለች ብለን ለልጇ እንደዚህ ለምን አለቻት ብለን የምንለው ሳይሆን ለልጇ የፈለገችው የማለት መብት አላት እናቲቱ። ልጆቹ ግን አንድ ጊዜ በዚህ መልኩ ተያይዘው እየሄዱ ያለ መሀል ገብቶ ወደ ፖለቲካ አዙሮ ማሯሯጥ ልጆቹን ከሚፈልጉትን ከማድረግ ምን ታረጉት? ስማዕኩ ለድምጽ ድምጽ ነሩ ኤኒዌይ የሚፈልጉት ነገር ከማድረግ አናስቆማቸውም። ተግባባን? ግን አሁን የሶሻል ሚዲያውን እያየሁት ያለሁት ምን እንደሆነ ታውቃላችሁ? ወደ ግል ጥቅሙ ነው ሰው እየወሰደ ያለው ገንዘብ። በዛ የሚተዳደር ሰው ብዙ ሰው አለ በዚህ በዩቱብ ገንዘብ። ስለዚህ ለልጆቹ ወደ ጥቅማቸው ወስደው ወደ ግል ጥቅማቸውን አድርገው እንትን እያደረጉት ነው እንጂ እናት እንደ እናት የፈለገችው ማለት ትችላለች። ለልጇ አሳድጋታለች። እዚህ ሀገር ሆነ ብዙ መከራይተህ ነው የምታሳድገው። ብዙ ልትናገር ትችላለች። ያሉበት ሀገር የተለያየ ሀገር ነው። ሴት ልጅ ናት፣ የሴት ልጅ እናት ናት። በአንድ ደቂቃ በዚች ህፃን ልጅ ምን ወይ በዚች ሴት ልጅ ገና ጀማሪ ምን እንደሚፈጠር አታውቅም። ዞሮ ለራሷ ነው የሚመጣው መከራው። ተመልሳ እሷን አሳድጋ ሌላ ይዛ የምትመጣብኝ ደግሞ ላሳድግ ነው ወይ ብላ ፓኒክ ልታረግ ትችላለች። አይ ዶንት ላይክ ትግራይ ፒፕል ላለችው ከዛ በላይ እየተባባልን መተናል። በየቤቱ ማንም ሰው የሚለው ነው ይሄ ፖለቲካ የወለደው የሆነ የዘር በሽታ የወለደው ስለሆነ ሁሉም ሰው ይለዋል በየቤቱ። ተግባባን? እሷ አደባባይ ስለወጣ ቃሏ ነው። እሱ ደግሞ 27,000 ህዝብ ተከምሮ እሱ ብቻውን ሆኖ እዛ ሲናገር ወጣት ነው። ትሪገር ሊደረግ ይችላል፣ መልስ ሊሰጥ ይችላል፣ እላፊ ቃል ሊናገር ይችላል። ለዛ ደግሞ ይቅርታ ጠይቆበታል። አለበለዚያ ግን የነዚህ ልጆች ወደ ሚዲያ አምጥቶ 24 ሰዓት ስለዚህ መናገር ማለት እኔ ምንም አይታየኝም። እነዚህ ልጆች እንደውም ጭራሽ ታዋቂ አድርጋችሁ አሁን በስንፍና ዓለም ላይ ባለንበት የዩቲዩብ ገንዘባቸው ሰርተው ሌላ ነገር እንዲያደርጉበት እንጂ እሱ ወንድ ልጅ ነው። ነገ ጧት ይረሳዋል፣ ሌላ ዓለሙ ይገባል። እሷም ተመክራ ተዘክራ ትረሳዋለች፣ ሌላ ዓለም ትገባለች። ወይ ደግሞ በዚህ እልህ አንድ ላይ ቀጥለው ደግሞ ሰውን ያስደምሙታል። አይታወቅም። ተግባባን? ስለዚህ ወደ ፐርሰናል እንትን አትውሰዱት። የራሳችን ስንት ነገር አለብን። ህዝባችን ስንት ነገር እየሆነ ባለበት ሰዓት ወደ ግል እየወሰዳችሁ ትግሬ እንደዚህ ብላለች ሴትዮዋ። እንዴ ትግራዋይ ሆኖም እኮ ሌላ ነገር የሚል በውስጥ ሊኖር ይችላል ተገልጦ ቢወጣ። ምክንያቱም በደረሰብን መከራ በደረሰብን ችግር ኦሮሞም ሆኖ ሌላ ነገር የሚላለ ስለ አማራ ስለ ችግር በዚህ ባለው የፖለቲካ ውጥንቅጥ። ስለዚህ ሴትዮዋ ተናገረች ብላችሁ ይሄንን ብለው ወደ አሞራው ማምጣት ወይ ደግሞ ወደ ልጅቷ ወደ አሞራ የሚመጣ ያለ በጠቅላላ በእኛ በኩል መቆም ነው ያለበት። አይደለም ሴትዮዋ ከዛ በላይ አልተባልንም እንደኛ እንደ ትግራዋይ በአደባባይ በፖለቲከኞች በአዋቂዎች መጥፋት አለባቸው ተብሎ አልታወጀብንም እንዴ? እንደ ህዝብ እንደ በቆሎ እሳት እስከነ ህይወታችን አልተማገደብን እንዴ? ይሄ እኮ ተፋቀሩ ነገ ጧት ይላቀቃሉ። ምንድነኛ ምን ጉዳያችን ነው ይሄ ሆኖ? ከዚህ በላይ በዚህ ፖለቲካ ዘመን ከዚህ በላይ ተደራርገናል፣ ከዚህ በላይ ተባብለናል። ስለዚህ እቺ እናት ካላት የሶሳይቲ ተጽዕኖ እኔ የሰማሁት እንደውም የአማራ እንትን አይደለችም የሌላ ብሔር ተወላጅ ናት ብዬ ብሔሯ ሁሉ ነግሮኛል። እኔ መናገር እዚህ አልፈልግም፣ ግን እያስጮኸው ያለው የአማራ ተወላጅ ናት በማለት ነው እየጮኸ ያለው ሚዲያ ላይ። በጣም የሚያሳዝን ማለት ነው። ስለዚህ ከዚህም ትምጣ ከዛም ትምጣ ግን በማህበረሰቡ ላይ ካለ ጫና በማህበረሰቡ ላይ ካለ ችግር እቺ ልጅ እንደዚህ ብላ ዘላ ብትሄድ ከማህበረሰቡ ጋር እገለላለሁ ብላ ሊሆን ይችላል። እቺ ሴትዮ እኔ ልታስገልኝ ነው ወይ? አንቺን ወልጄ እንደዚህ ሊሆን ነው ወይ? የዚህን ያህል የገነባሁት የሶሳይቲው እንትን ደግሞ አሁን እንትና ጋር ገባሽ ተብዬ እንዲሆን ነው ወይ ብላ እንደ እናት ከውስጥ የተናገረችው በአደባባይ ማውጣታቸው። አዎ እኔም እንደዛ ነው የሰማሁት። ከታች አንብቦት የዘሯ ያወጣችበት እናቲቱ የተባልኩት እኔ ሰው
እየሮጡ ሄደው አማራ ጋር ይላከካሉ። አማራ ነገር ማጮህ ይወዳል። በዛ የተጮህ ደግሞ ሁለቱም ይሄን ትግራይና አማራ የሚባሉ ነገር ማጋጋል ተጋግሎ ሌላ ፖለቲካ ሌላ የገቢ ምንጭ መሆን ነው ያየሁት እኔ እንጂ እኔ አላዋለድኳትም አላቃትም። ሰው በሚያስጮህ ነው ያየሁ ያሉት እንደማንም ሰው። ስለዚህ ኦቨርኦል ማለት የፈለኩት ምንድነው እኔ እንደ አንድ የትግራይ ተወላጅ እናንተ ሌላ ችግር አለብን አቁሙት። ይሄን አሞራው ቀላል ልጅ አይደለም። 27,000 በተሰበሰቡበት አንድ ትግራዋይ ከሱ ጋር ሆኖ ገብቶ ሳይናገር ብቻው መክቶ ወጥቷል። ለሱ የሚመስለው ራሱ ደግሞ ሲፋቀርም ሲገናኝም ራሱ ነው። ብቻቸው ሆኖ ነው የተገናኙ ነበርን እንደኛ ሲደዋውሉ ነበርን እንዴ? ሁሉ ነገር ሲደራረጉ ነበርን እንዴ? አልነበርንም። አሁን አደባባይ ወደ ህዝብ ስላወረዱት ብለን እንደዚህ መሆን ለኛ አስፈላጊ አይደለም። ስንት ትዳር ፈርሷል በዚህ ፖለቲካ ሰበብ አይደለም። እነዚህ ህፃናት ልጆች ዕቃ የሚጫወቱ ማለት ነው። ስንት ልጆች ተበትኗል። ስንት ልጅ ያለ አባት ያለ እናት ቀርቷል። ስለዚህ ስናር ቢግ ዲል እንደተጋሩ we are better than this። ከዚህ በላይ ማሰብ የምንችል ነን። ከዚህ በላይ ርቀን ችግር ተቋቁመን ችግራችን ማስተካከል የምንችል ሰዎች ነን፣ ህዝቦች ነን። ስለዚህ drop this shit drop it። ምንም ምንሐት እዚህ ክስታይኩም አይኮነን እዚህ አርስትን አይኮነን። of course ናይ ሞራል ግዝፈት ከይበጽሖ ኣብዘይ ሕማሙ ከይወደቕ ወይ ኣብ ስትረስ ከይኣቱ ንዑ ብዝርከብ ረኺብካ በምታገኙት አግኝታችሁ እሱን ማጽናናት። ቢጋጭም ቢናጭም ልጅ ነው። ልጅ ገማ ተብሎ አውጥቶ አይጣልም። ለዛ ነው ነገ ጠዋት ተበላሽታባት እንዳትጣልባት ነው እየተፋፋቀች ያለችው እናቲቱ። ደሴምክም እሱም እኛም ልጃችን ነው። በዚህ ማለት በዚህ እሱ እንዲጎዳ አንፈልግም። ሞራሊ ሜንታሊ እንዳይጎዳ እሱን ሳፖርት የምታደርጉት ለግሉ አይዞ ልጅነት ነው ያደረከው። ግን እዚህ ጋር ጥፋት ነው። በጥፋቱ መሰረት ደግሞ ይቅርታ ጠይቋል። አስጠይቀውታል ይቅርታ። ስለዚህ ላይፍ ኢዝ ጎዝ ኦን። ከቀጠሉም ይቀጥላሉ፣ ከተለያዩም ይለያያሉ። ወልደው ከብደው ልጆች ስንት ቤተሰቦች አሉ ተለያይተው። እነዚህ እኮ ዝም ብለው ነው እና እዚህ ጋር አምጥቶ አስጮሆ ጊዜ ፈጅቶ የዚህን ያህል ቁጭ ተብሎ really we have stuff to do. We have a better things to do. ከዚህ በላይ ማድረግ አለብን አለን። ከዚህ በላይ ህዝባችን እየጠፋ ነው። ከዚህ በላይ ይሄኔ እኮ አንድ ላይ ሆነን ለሰላም እንዘምር ቢባል እኮ የዚህን ያህል አንሰበሰብም ነበረ። ግን 27,000 ለነዚህ ልጆች 27,000 ተሰብስቦ ሳይ የዚህን ያህል እንደ ህዝብ ነው የወደቅነው። ኢትዮጵያ እንደ ህዝብ የበሪያ ወዳደቅ ነው የወደቅነው። 27,000 የነዚህ ሁለቱ ጉዳይ ለማየት ተጠቅጥቆ በጣም ያሳዝናል። ላይፉ ይቀጥላል፣ እሷ ይቀጥላል። እሱ ደግሞ የበለጠ ከአሜሪካ የበለጠ ሀገር ነው የሚኖረው። ይሄ ልጅ ኔዘርላንድ እኮ ነው የሚኖረው። ከዓለማችን አለ የተባለ ኢኮኖሚዋ ሀይ ከሆነ ሀገር እኮ ነው የሚኖረው። ለወረቀት ብሎ ምን ከአሜሪካ ነገር የተሻለ ሀገር ነው የሚኖረው ይሄ ልጅ። በዛ ላይ ወንድ ልጅ ነው። እዚህ ዛሬ ያየ ነገ እዛ ላይ ይችላል። የእናቲቱ ስጋት ግን እንደ ተጋሩ ሊገባን ይገባል። እኔም በሆን ከዚህ በላይ ላስጮኸው እችላለሁኝ። እኔ ዘር ባልደርስም ምለው ራሱ አላውቅም። እኔም በሆን ሴት ልጅ እንደዚህ ስትል ምክንያቱ አንድ ጊዜ ከፈረሰባት ሴት ልጅ ጋር መጠገን ስለሚከብድ መመለስ ስለሚከብድ እንጂ እኮ ተፋቅሮ ቤተሰብ ሰጥቶ እኔ በቤተሰብ አይደል እንደ መጀመሪያ ትዳር እኮ ቤተሰብ ያመጣ ቤተሰብ ለቤተሰብ ተዋውቆ ነው አይደል የተጋባሁት። ታሪኬን ታውቃለህ ሁሉ እኔ ትግራይ ተወላጅ ኖርኩ እንዴ? ከዛ ትዳር አትኖርም። መኖር ከሌለብህ አትኖርም። በግድ አትጋቡም ተብለው ደግሞ አብሮ ያረጁና ቃለን። ስለዚህ ይሄንን ወደ እንትን ወስዳችሁ አታስጭሁት። ወደ ዘር ወስዶ የሚያስጮኸው ግል ተጠቃሚ ብቻ ነው። ምክንያቱ በዚህ ኑሮን ያደረገ ሰው አለ። ላይፉ ልጆቹ ቤተሰቦቹ በዚህ የሚመራ ሰው አለ። ዩቲዩብ ሂዱ። አሁን ዩቲዩብ ጠቅላላ ይሄ ነው ያለው። አሁን ዩቲዩብ የሚወሰድበት ምክንያት ለምንድን ነው? እስማኒ ገንዘብ ሊያገኙበት ነው የወሰዱት ወደ ዩቲዩብ እንጂ እርቅ ፈልገው አይደለም። እዩት፣ ሶሻል ሚዲያ የፖለቲካ መጠቀሚያቸው። አዎ ተጋሩ እንደዚህ ዘጋ ሄደው አማራ እንደዚህ ዘጋ ሄደው የሚሉት ተሰብስበው ምንድን ነው የግል ጥቅማቸውን ነው እንጂ እነዚህን ልጆች ሲገናኙም ሰው አልነበረም። አሁን ደግሞ ሰው የመጣው ለራሱ ጥቅም ነው። ሁለተኛ ደግሞ ዛሬ አሸማጋይ ነን ጅኒ ጃንካ የሚሉት ትላንትና ይሄ ፍቅር ጮሆ ርቀት እንዲሄድ ደግሞ እጅ አለባቸው። ተለያይቶ ተኮራርፎ በተዘጋጉ ጊዜ
ይሄ አሁን 27,000 30,000 እየሰበሰበ ሲያናገራቸው የዋለን ያስታረቃቸው ፍቅራቸው እንዲቀጥል ያደረገው ትግራዋይ መሆኑ ሳያውቅ ነበር እንዲያስታረቃቸው። አልፈልግህም ተባብሎ ሄደው አለን እኮ ሶሻል ሚዲያ ላይ ቁጭ ብለን እኮ ያየን ነው ባንናገር። ተቆራርፈው እኔ እኮ አልወዳትም ተባብሎ ተራርቀው እያለ አሁን የሚዳኙበት ቤት ውስጥ ገብተው ነው ተመልሰው የታረቁት። ሴትዮዋም ተናግራለች፣ ተመልሰ ስላስታረካቸው በጣም ከፍቶኛል ብላለች። ስለዚህ ይሄ የሚያስጮህ ሶሻል ሚዲያ ላይ ያለ is a business, so don't be the reason። ለዚህ ግብአት አትሁኑ። ለዚህ የሁላችሁ ትግሬዎች ተሰብስበው እንደዚህ ያለ ነው ደግሞ ተብለው ሌላ ቢዝነስ ተከፍቶባቸዋል። የሁላችሁ አማራው ደግሞ በዚህ ያለች ነው ያቺ ኦሮሞ እንትን ደግሞ ሌላ አጀንዳ ከፍታባቸዋለች። ይሄው አሁን እሷ ወዳን ነው አሁን ለኛ ጅጂ አርስት ከፍታ ስለኛ ተከላክላ የምትናገረው አይደለም። ርዕስ ነው እዚ ገቢ ነው። ዩቲዩብ ከፍታለች። እንግዲህ እንደ አማራ ሆናችሁ ተሰብስባችሁ ከመጣችሁ እኔ ደግሞ በልጁ በኩል ነኝ ብላ ደግሞ ስለ ልጅ ጠበቃ ሆና ትናንትና ልጁና ዘሩን ስታዋርድ እንዳልዋለች ዛሬ ደግሞ በልጁ በኩል ሆና መጣለች። በዚህ ጋር ደግሞ በሱ ሆኖ መጥተዋል። ሶ ይሄ ምንድነው ካላችሁ እዚ ቢዝነስ የቢዝነስ ግባታቸው ምንጭ አትሆኑ። እኔ እንደ ትግራይ ተወላጅ ግን ይሄ ስራችንም አይደለም። ይሄ እንደዚህ በለካለካ የምንገኝ ህዝቦችም አይደለንም። ከዚህ በላይ ስራ አለብን። አሌክሱ ወንድ ነው። 27,000 መሃል ገብቶ የሚመስለው ተናግሮ ወጥቷል። ለናቲቱ አላስፈላጊ ነገር በመነጋገሩ ስህተት ነው። ይቅርታ አስደርግተዋል። አይቻለሁ የተቆርጦ ቪዲዮ ይቅርታ ብሏል። ከዛ በላይ ማለት ካለበት በጉሉ ደውሎ ይበላት፣ እናት ነች። ከዛ በተረፈ ግን እኔ የምልህ እንደ ወንድሜ ይሄን ፔጅ አቁመው። የቆሎ ንፍሮ ወሬ ነው ለኔ። አመሰግናለሁ። መኪና ላይ ስለሆንኩ ነው። ከእናንተ በፊት ስለገባው ቆማችሁ ስለቆያችሁ በጣም ይቅርታ። አማራ መናገር ሰማሻለሁ የኔ እናት። አመሰግናለሁ። ቴንክ ዩ ጎራድ ቴንክ ዩ ዲጃትና ብጣዕሚ አመስግን ጓራያ ትብልየ ነገር ካለ ዛሬ ትኸድት ወንዴ ኩሉ ሓምጠኩም ኢለ እኪ ኩልና በቃ ላብና ባዕልና አጀንዳ ንክዳን ሕና ርኢቶና ቀሚጥና ኔና ብዙሕ ካብ ዝለዓለ ተለይፃና ልፅቡቅ እዩ ሃም ተጋሩ ሃምቲ ጅጅል በለቶ እዩ ኣነስተ የልብለኹ ኣዳ ዜላ መብታ እዩ ደስ ዝበላ ትናገር ትኽእል እያ ኣንሕና ሕዚ ዝልባዕሉ ዘቦዝ ዝልትብልሲ ኣዳኣስ ሓንቲ ኣድግያ ግዛዕ ትብል ነይራ ማለት እዩ እዚ ፀርፊ ልባዕሉ ለለና ሕማማ ውሽጥና እዩ ንኣቶም ሃም ኣድጊ ጌርና ናምቁፃር ስምዒት ዝበለለና እዩ እሳ እንደገና ለኣና እቲ ዓይነት ስምዒት እኒአዋ ሳ ይልምልከታ ሃመይ ጌራ ትገልፀና ልተጋሩ እቲ ዓይነት ርድኢት እኒአዋ ለዓይና ልምልከት ለዓና ይኮነ መብዛሕቲና ግን በቃ በተለይ ኣብ ማሕበረሰብ ሲ ኣምሓራ ኣድጊ ግዛዕ ልብለ ተሓሳስባ ዋላስ ከዓ ሕዚ ኣብ ጥዑይ ዓዲ ኢና ንነብር ላበሉ ልናገሩ ቃላት እኒአዋ ኣነ እዚ ኣብ ማሕበረሰብ ሲ ክንሓድጎ ይኒህና ለኣና ክፀርፉና ለየንዶልየ ነገር እንድሕር ኮይና ንሕና ለብልዕሊ ዝኾነ ማሕበረሰብ ለሎ ነገር ንሓድጎ ጥራሕ ኢለለና ኣናም እየ ልኣምን ለምሓራይ ኣድጊ ላበልክስ ተመሊስካ እዚ ኢልኒ ኢልካ እንድሕር ተእዊ ኮይንካ እዚ ትብለና ላስ ትክክል ኣይኮነ ክበስ ኣዲ ሓንቲ ኣድጊ እያ ላበላ ይናገራ ነይረ ንሕዝ ልባዕሉ ሞለል ኣዲ ኮይንካ ሶ ኣነ ሃም ሓንቲ ጓራያ ኣዶ እያ ኣሜሪካ ትቀመጥ ኣውሮፓ ትቀመጥ ሓበሻ እያ ኣዳሚ ኩላ ኣብ ልብስኻ በፂኣ ክትኾን ለይትደልያ ነገር ኣብ ሰብ ግን ክኾን ተበራታትዑ ሰባት ተሃሊኹም ኣነ ዘይቕበል ንምንታይ በቃ ኣነ ልደቀይ ልደልየ ነገር እንድዕር ዝኾይኑ ሲ ኣነ ጓል ኣንስተይቲ እዮ እሞ ትማሊ ልበፅሐኒ ነገር ክበፅሕ ኣይደሊ ደዚ ኣሌክስ እንደገና ትግራዋይ ስለልኾኑ ሕሚምኩም ይኾንኩም ኢድኹም ኣብዚ መፅኹም ኣጀንዳ ጌርኩም ኣለኹም ዋይ ሱቕለይ ትብሉ ድሕራምለ የላ እንድሕር ትሓመሉ ኮይንኩም ንኣሌክስ እንደገና ትሕግዝዎ ትኽእሉ ብኸመይ ሂወቱ ክቐፅል ሃም ንኽእል እዚ ጉዳይ እዚ ተኽኢልካ ጠጠው ብሎ ኤድሌካ ምክንያቱ ካብ መጀመርያ ፍቅሪ እኮ ፍቅሪ ጥራሕ ኣይኮነይ ምክብባር ምትሕስሳብ ምርድዳእ እንዴ ናክልተ ሰባት ፍቅሪ ጥራሕ እኹል ይኮነይ ና ቤተሰብ እኒሆ ና ገጉሓት ቆልዓ እኒአ እዩ እንዴ ሰልካ እኮ ይኮኑ ካይትማርዐ ኣንሕና ወሊድና ለግነና ሒዝና እንዴ ካብ ፅርጋና ምፂና ወሊድና ደቂልና ደርብዮምና ኮይዶም ለደታትና የምናየን ስደት ከይድና ካብዚ እንታይ ክምሃር ኣሌክስ ወይታ ትምሃር ዶዚ ኣብ ፅቡቅ ዓዲ ተወሊዶም ዕድሎም ሂብዎም ሲ ዝኾነ ፅቡቅ ነገር
مساوي عليهم كالتشر كون يوم زبساسي أمريكا تولد سعادات تكون سي كالتشر نيومي بدحر يوم سي نوم صوم سواتس كالتشر نيومي ناس دي كالتشر سلو تسعنون نيومي أمريكا تولد أوروبا تولد كتولد أوروبا تولد دسمان دي تبخاني خلي زي قلنا تخليو حورة سوا تحسس ما خليو أدعسي لمصطة محبرسة نيوا باهل نيوا وق نيوا السات دالي نقر ندقنا بزي ملكعيا قالي تمر على لدالي وين همز عينت محبرسة يكمر على دالي تبل مسلا عيو هم حنتي سؤالكم بقى همز لا تقراوي بمخان صليات تصلوا ايوه لا صلي نقر كل ياخذ قبل حلا فيه وتصقم يتفطي لا زي تقراوي يروحون سبايا تقراوي بديل وايخون وي بزنا لنا بول ديتو إثيوبيان هم إثيوبيان يمصليمنا سبينا هم تصلياتنا تمالي لو حوي يتويلو تقصقصو تنقيرنا يكون حزل اطرح بقى همزيلاتنا لكم هم بحدش تمصوسي بوليتيكالي لو همزي تمصو عليكس انا هم حنت تقروي تلنقرا كم مجمرو لي طعم نجر لحالي لا فقري تاتي ابن خايل هم مخري هم حدا تقراوي مخنياتو يخوني دي بقلص غيرو صليتو لنقرا كسب وانا صليت لي نقرا قصوري خند حدس لي ولا جلست لي لك لي العمل إذا زي حزر له هي أي تأتاتيو نو شجري يولي فقري لا شنفال فقري يا شنفال ماري يخم يخمكو أنا بوليتيكا هندي تجارو قدم حزر زرينة ولا ينبرة أم حراي تجراوي تمرعيو أبزات أورنت جزي فح بتون الوزار يخم يخم أنحناكو تمالي بالجورنا نجر أفنان طلعنا لتولد محبرة وحمل الله ورسينا هندي حما صبغلات ناقرنا لنا النسبات كوينا ساتهم لها ما بلع علينا مالتي حزي زي بوليتيكال زي حاديقنا ديزلنا مني سمو زي أليكس وسنت ولا يخونو هم مخرجنا أنا ديزلا إنها تخبرني أول إنها في سوشيال ميديا متأصل لو واردتها إنها معت سحتت كل يا خليو إنه إياه أدخل إياه كنا دركا على السوشيال ميديا ناقا قحت لديزلو علو بدأ أيام كنت عارفوا كنا دركا أتقول زهم زي أتبهال أدعي كنت قال زهم تبي تعرف الجيز اللي وعلو أوكي ودينا لنا بقى نقريها سلازي لديزي ما أي تقماتم ديزي من النقر مثلا تستحسب ما قتل اللبات ما قارت على اللبات يناتوا مكر مسمات على اللبات وسامي ويسوانو الناتهم الناتنات بأمريكا تولد من تون بنيا وق بنيا استحسب بنيا بهالدمو الناتنات ما تفون نقر بتدرجون كون ما شال على اللبات قالوا ندمو لمن تأيي أنا حزي كيس غيري ناقو زلاوش لمن تقل دوري على أدتاتين مالتي بقى أجيز أشمون قبل لنا نودينا ناوي حفتنا سو كمان الناس ياخد عقني يوم بي عدا أبو سلو ما أبو يلسل خرا بقى ودينا لنا بدي أحوات أنا لا تسويت بيرسوناليتي يم بي وقيسا سجمع أنتو تحس خسامي خلنا تخونك قوارا يا معري أنا الولخو زارس لابدك ناس أين محلالف زارني نتحس أنا محلالف فيه لا أنا أم بي لساتريني أفضل مع بيرسوناليتي تحلي واحد لا أوكي عندك نغركي لم تبي تقريها توقع لغصغي تقراوي تسلا لخونخو تقراوي يا مالك عندي أصابين تناقرين أنا تقراوي أنا تقراوي أكاد أنا مستقراوي سلا تفقركم أزرية أكاد أمي تقراوي لفكرن لخبرن سلا رخوكم بي لا يخبرن تتخون أنا تقراوي بتشاس للخونة أي مراعي كرتا قرني عبيز لقراوي أي مبروي لمن تاي مالي تنبرو أسخن تقراوي سلا الخونة إلا كلكم أسخي عندي مامرة السخس إيه بلا كلكم السخي ودم حراي ما لو تقراوي تخني أخي ويفكركي أقدام تقانينا تفاقرنا سلا لخبراني مسو نبر لهم تقراوي سلا الخونة قري خوني ሶስት አመት በፊት ተብሎ የተለያዩ አማራና ትግሬ ምን ይሆኑ ሻማ አሉ እኮ እናት ለምንድን ነው አንቺ የእህትሽን ብቻ ብታወሪ ያልተለያዩ አብሮ የሚኖሩም አሉ ኦኬ አንተ ጊዜ በናይ በስማኒ ዋ ታክሲ ጓዳ አንዴ በናትሽ አንተ ጊዜ በጃ ሕጂ አብዝኽ እንደለኹ ክልተሜትን ሱሳን ሰብ ኣለኹ ክልተሜትን ሱሳን ሰብ ሓደ ሓውና ኣሎ ናይ ልቢ ሕማም ዝሓዞ ኣብኡ ከለኹም በብዓቕምኹም ሓግዝዎ እዚኣ ኣድዩ እያ ቪድዮ ትወፅእ ትኽእል ዲኺ እዚኣ ትሪእዋ ዘለኹም ኣድዩ እያ ናይ ልቢ ሓሚሙ ማለት ትቆልዓ
حجي تايو تحجزوا زي تقولوا ولا بشير